الحمد لله الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا التفسير. أعوذ بالله من الشيطان الرجيم. إذ تستغيثون ربكم فاستجاب لكم أني ممدكم ب1000 من الملائكة مردفين وما جعله الله إلا بشرى ولتطمئن به قلوبكم وما النصر إلا من عند الله إن الله عزيز حكيم. إذ يغشيكم النعاس أمنة منه وينزل عليكم من السماء ماء ليطهركم به ويذهب عنكم رجز الشيطان وليربط على قلوبكم ويثبت به الأقدام. إذ يوحي ربك إلى الملائكة أني معكم فثبتوا الذين آمنوا سألقي في قلوب الذين كفروا الرعب فاضربوا فوق الأعناق واضربوا منهم كل بنان ذلك بأنهم شاقوا الله ورسوله ومن يشاكك الله ورسوله فإن الله شديد العقاب ذلكم فذوقوه وأن للكافرين عذاب النار. يا أيها الذين آمنوا إذا لقيتم الذين كفروا زحفا فلا تولوهم الأدبار ومن يولهم يومئذ دبره إلا متحرفا لقتال أو متحيزا إلى فئة فقد باء بغضب من الله ومأواه جهنم وبئس المصير. فلم تقتلوهم ولكن الله قتلهم وما رميت إذ رميت ولكن الله رمى وليبلي المؤمنين منه بلاء حسنا إن الله سميع عليم. ذلكم وأن الله موهن كيد الكافرين. إن تستفتحوا فقد جاءكم الفتح وإن تنتهوا فهو خير لكم وإن تعودوا نعد ولن تغني عنكم فئتكم شيئا ولو كثرت وأن الله مع المؤمنين. قال الله تبارك وتعالى قصة لا زال في بدر. قال الله سبحانه وتعالى إذ تستغيثون ربكم ጌታችሁን እርዳታ ስትፈልጉ የሆነውን አስታውሱ ይላቸዋል አላሁ ሱብሓነሁ ወተዓላ። ፈስተጃበ ለኩም አላሁ ሱብሓነሁ ወተዓላ መርሐባ አላችሁ። እንግዲህ እስቲጋታችሁን ጠለበል ገውሱን ከሱ እርዳታ መፈለጋችሁን መልስ ሰጣችሁ። አኒ ሙሚዱኩም ቢ1000 ሚነል መላኢከቲ ቢአኒ እኔ ሙሚዱኩም እናንተን አጠንካሪ እናንተን ጨማሪ ነኝ ብሎ ቢ1000 በ1000 ሚነል መላኢካ ከመላኢካ በሆነ በ1000 ጁንድ ሙርዲፊና የተከታተሉ ሲሆኑ ቢርዳፍ ብዙ ጊዜ ያወቅነው አንድ ሰውዬ ከኋላው አፈናጥቶ ሲያስጋልብ ምን አረገው ይባላል አርደፈው። እነዚህም እንግዲህ የንዚሉ بعضهم إثر بعض ተከታትለው የሚወርዱ የሆኑ يردف بعضهم بعضا ቅራአችንኛ እንግዲህ بصيغة اسم الفاعل بكسر الدال ነው። شيخ المفسرين وإمامهم ብዙ ጊዜ እንደምንለው እችንም ያመጣሉ فتح الدالንም ያመጡና እማረጅኸው ሙርዲፊን ነው ይላል። ስለዚህ አንደኛ እንግዲህ አላሁ ሱብሓነሁ ወተዓላ መላእክቶችን በድር ላይ ያወረደ ተከታታዮች ሲሆን وما جعله الله الله لا درجهم على الله سبحانه وتعالى
وما جعله እንግዲህ ضمير يعود الى نزول الملائكه መላእክቶች መውረዳቸውን በድር ላይ አላህ አላረገው ኢላ ቡሽራ ለናንተ ብስራት እንጂ ያለ ኢምራን እንግዲህ እቺ የመሰለ አያ አልፋለች ሚለያዩበትን ቦታ ልብ እንበል ብያለሁ ይመስለኛል እዛም ላይ እንግዲህ ለኩም ሚል ይኖራል እዛኛው አያ ላይ هذا الموضع الا بشرى لكم الله لله ولتطمئن قلوبكم ብሎ ነው ደግሞ ቢህ ሚለው ዛሬ ولتطمئن ካለው በኋላ ምንን ያመጣል قلوبكم ብሎ ቢህን ምን ያደርጋል طيب على كل الاحوال الايات المتشابهات እንግዲህ ይኖራሉ አንዳንድ ጊዜ نفس الايه في نفس السوره او في سوره اخرى ይደገማል ቁርአን እኮ ምንድነው ሙተሻቢ መሳል ደጋገማል ስለዚህ ይሄንን መላእክት ማውረድን አላህ አላደረገውም ኢላ ቡሽራ ለናንተ ብስራትና ወሊተጥመኢነ ቢሂ በሱል እንድትረጋጋ እንጂ ቁሉቡኩም ቀልቦቻችሁ እንዲረጋጋና ለናንተ ብስራት እንጂ አላደረገውም ወመን ነስሩ እርዳታው አይደለም አለ አላህ Subhanahu Wa Ta'ala ኢላ ሚን ዒንዲላህ ከአላህ ዘንድ እንጂ አይደለም እንግዲህ መላእክት ያወረደው ወደ መላእክት አላህ ወህይ እንግዲህ አውርዶ ነዛን ማእመናኖቹን አረጋጓቸው ያለው ለናንተ ብስራትና የናንተ ቀልቦች እንዲረጋጉ ነው እንጂ ነስሩማ ከኔ ዘንድ እንጂ ከሌላ አይደለም አሁንም ኢላ ሚን ዒንዲላህ العزيز الحكيم لا ያኛው አያ ዘላይ ኢነላህ አላህ Subhanahu Wa Ta'ala عزيزٌ ኃያል አሸናፊና ሐኪሙን ጠበበኛ የሆነ ጌታ ነው አላህም Subhanahu Wa Ta'ala ሙጋለባ ሊያረግ የሚችል የለም ስለዚህ አላህ Subhanahu Wa Ta'ala መላእክታን ያወረድኩት ለናንተ ብስራትና የናንተ ቀልብ እንዲረጋጋ ነው በማለት ይናገራል إذ يغشيكم النعاس እንግልጃን ሲያኮናንባችሁ የሆነውንም አውሱ አስታውሱ እንግዲህ ቅራአችንኛ يغشي በተስቂል ወደ ሶስት ቅራአ ያመጣሉ ኢብኑ ጀሪር አንደኛ አሁን የቀራሁት ቅራአ ነው ቅራአችን ብለናል ወይረጅሁ هذه غይኗ ብቻ ተሰከና ሽኗ ብቻ ተከስራ በተخفيفም አለ ይላል إذ يغشيكم النعاس إذ يغشاكم النعاس ለዚህም ያቀርባሉ ይላል እንደውም እነሱ እዛ ቀድማል ነው ሱራ ላይ እኮ እንደዛ ነው የሚለው አይደል የሚለው ثم أنزل عليكم من بعد الغم أمنة نعاسا يغشى طائفة منكم እዚህም ላይ إذ يغشاكم النعاس ነው ምን ቀራው በዛ ቀሪና የሚሉ ቁራዎች አሉ እንግዲህ القراءات متواترات ሊሆኑ ይችላሉ لكن شيخ وامام المفسرين ማንን ያመዝናሉ ብለናል إذ يغشيكم النعاس እንቅልፍን እንግልጃን ያኮናነባችሁ ጊዜ የሆነውንም አስታውሱ አውሱ አመነተ منه ከሱ ለነጋያነት አጅል أمانا منه وأمانة منه وينزل عليكم من السماء كسماء بنانت يوردونم جزء أستوسوا ماء زناب وينزل معطوف على يغشيكم ليطهركم به أي بالماء بزا بزناب بنانت ليأسداتشو ليطهراتشو زندا ويذهب عنكم رجز الشيطان يا شيطان وسوسام كنانت لياسوجد زندا يطهر بملون متعطف ويذهب وليربط على قلوبكم قلبوቻችሁን ሊያጀግንላችሁ ይሉናል يربط ሊረብጥ ማለት ምን ማለት ነው ያጀባ ማሰብ ማስበት ቀልቦቻችሁንም አላህ Subhanahu Wa Ta'ala ሊያረጋጋና ሊያጃግናችሁ ዘንዳ ويثبت به الأقدام በዛ በውሃውንም እግሮችን ሊያሰብታቸው ዘንዳ እዛ እንደተፋጠጡ
ፍልሚያው ነገ ሊሆን ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አሪሽ ተሰርቶላቸዋል ብለናል። ዛሪሻቸው ላይ እንግዲህ ዱዓ ሲያረጉ ነው ያደሩት። በጣም ይሄ ሸማቸው ከትክሻቸው ምን እስከሚወርድ ድረስ اللهم إن تهلك هذه العصابة فلن تعبد في الأرض أبدا أو كما قال النبي صلى الله عليه وسلم سادرس يانس كمال الدرس إن الصديق هداه بعض مناشدتك ربك فإنه منجز لك ما وعدك أزنوا لنبيات صلى الله عليه وسلم بتام تضر انتن سيابزوا تنش سكيرافو الله سبحانه وتعالى قال يقبال لهنكو يفسمال قالوا ناي خلفهم ሌሎች እንግዲህ ሲናገሩ ሷሃቦች ያው ዝናብ ወረደ طشሉታል حتى نزلنا واتقينا الطشة بالأشجار والحجر ይላሉ من ضمن من يروي هذا علي رضي الله عنه ዛፎች እየፈለግ ይሄ ደግሞ ጋሻ የሚሉት አሏቸው እነሱን ከቆዳ ከምን የሚሰራ ራሳችን ጠለላ ያያረግ እስከምንጠበቅ ድረስ ዝናብ አላሁ ሱብሓነሁ ወተዓላ አወረደና ሷሃቦች ተኙ። እዛ ላይ እንግዲህ ጁኑብ ሆነው አደሩ። ወሳዊሰ ሸይጣን መጣ። ልትፋለሙ ጥላቶቻችሁ ጋር ጁኑብ ሆናችሁ ልትገደሉ ነው ወይ ይላል። ሙሂም ይሄንንም ለመክላት ወከዛሊከ ከዛ ከጀናባችሁም ለማድረግ ለማጣሃራት እንደገና መሬቱ ደግሞ ተፍሲሩም ላይ እንደምናየው አሸዋማና ዲቡሽት ይሉታል የማይሰብት ነበር። ሲረግጡት እግር ወደ ውስጥ የሚያስገባ እግርን ምን የሚያረግ የሚያንሸራትት ባሸዋ ላይ እንግዲህ ሄዳችሁ ከሆነ ያሸባብ ለመሄድ ያስቸግራል እኮ አንደኛ ቀደሙክ ተሱኽ አሸዋ ውስጥ ምን እንደሆነል ትገባለህ። እንደገና እሱ ሙተማሲክ ስላልሆነ ስትረግጠው ምን ይሆናል ይንሸራተታል። ይሄ ዝናቡ መጥቶ ሲያርፍበት ተለበድ። አላሁ ሱብሓነሁ ወተዓላ እንግዲህ ይሄንን ሁሉ ያደረገላችሁን አውሱ አትርሱ። إذ يوحي ربك ጌታህ ወህይ ያወረደውንም አስታውሱ إلى الملائكة ወደ መላእክቶች ወደ እነዛ ወደ ወረዱት መላእክቱ አኒ ማዕኩም እኔ እናንተ ጋር ነኝ በማለት بالنصر يتاي فثبتوا الذين آمنوا نزان يمنوتن باروچن አረጋጓቸው سألقي في قلوب الذين كفروا الرعب سألقي سال طل القرب ነው طላለሁ ነው ሳልክና ሳላወርድ ብለው ይፈስሩልናል معنى المراد متقارب እንግዲህ አልቃ ማለት እንደዚህ ምን ማረገ ማለት ነው መወርወር ማጣል ማለት ነው። እነዛ ካዳኖች ቀልቦች ውስጥ ሩዕብን من عبادي المؤمنين እንዲፈሩ አረጋለሁ ቀልባቸው ውስጥ ሩዕብን نصرت بالرعب من بلغ النبيات صلى الله عليه وسلم سنة ልባቸዋለሁ فاضربوا متواቸው ምቱ فوق الأعناق አንገታቸውን ምቷቸው واضربوا منهم ከነዛ ከካዳኖች ምቱ كل بنان ማለት ማጠፊያቸውን ምቷቸው ጣጣታቸውን የሚሉም አሉ። እንግዲህ በናን اطراف الاصابع የበናና ጀምዕ ነው። በናና አንዳንድ ስሞች ብዙ ጊዜ እንደምዘክረው بين المفرد والجمع በታዕ ብቻ የሚለዩ አሉ ብለናል። በናና ካል ሙፍረድ ይሆናል፣ በናን ካል ጀምዕ ይሆናል። ይሄንን ብሎ አላሁ ሱብሓነሁ ወተዓላ ያላውን ኒዕማ ጸጋውን አስታውሱ አትርሱ በማለት አላሁ ሱብሓነሁ ወተዓላ ይናገራል። አይ እንግዲህ فاضربوا فوق الأعناق ተለያዩ على الرقاب ነው የታወቀ እኮ ነው። አንዳንዶቹ فوق እንዴት መጣች فوق كلمة فوق በዛሂሩ በለፍዙ مشغول የሚሆነው አሉ እኮ ብለዋል። ይሄ ሰውዬ መጥለዕ التفسير አሳልፈና አላሳለፈ ብለዋል። እሷን ብቻ ላይ እንግዲህ معنى المراد مقصودون ችላ ብለው በዛ ብቻ ምን ይላሉ። ስለዚህ كلمة فوق እዚህ ላይ ምንድናት
አንዳንዶች እንግዲህ فوق الأعناق ማለት فضربوا الأعناق ማለት ነው رأيت እንግዲህ የሆነ ሰውዬ አየሁ ለማለት رأيت نفس زيد ይላል رأيت زيدን እኮ ለማለት ነው ስለዚህ ይሄም እንደዛው ነው فوق الأعناق ማለት الأعناق ማለት ነው አንዳንዶቹ ደግሞ فوق على معنى ምንድነው ነው የምንለው ያሸበ على للاستعلاء المتونه استعلاء ማለት ምን ማለት ነው فوق አይደል فوق ነው አይደለም على እና فوق ተቀራራቢዎች ስለሆኑ على ቦታ فوقን ማስቀመጥ فوق ቦታ على ማስቀመጥ ይቻላል ድሪቡ على الأعناق ማለት ነው እዛው አንገታቸው ላይ በሏቸው ማለት ነው ያሉም አሉ አንዳንዶቹ እንዴት فوق ይያለ فوقን እንዴት እናልፈዋለን ድሪቡ الرؤوس ማለት ነው ካንገት በላይ ማለት ምን ማለት ነው ካንገት በላይ ያለው ምንድነው ጭንቅላታቸውን መቷቸው ማለት ነው ሁሉም ነውኛ ምንለው አሁን የተባለው ሶስቱ ሁሉ فوق الأعناق على ውስጥ ምን ይሆናል ይካተታል እና ሁሉንም የሚያካትት ተፍሲር ይፈስሩልናል الشيخ السعدي عندما نعود إلى تفسيره رحمه الله طيب ذلك የሆነበት ምክንያት እንግዲህ አላህ ፈቅዶ አንገታቸውን እጃቸውን ግርግራቸውን በሰይፍ እንዲመቱ ያደረገው አላህ Subhanahu Wa Ta'ala بأنهم شاقوا الله አላህን Subhanahu Wa Ta'ala ያመጹና የخلፉ ስለሆኑ ነው በመሆናቸው ሳቢያ ነው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ورسوله ያአላህንም Subhanahu Wa Ta'ala መላእክተኛ ስላመጹ ومن يشاكك الله ورسوله اللهنا ملائكتኛውን የሚያምጽ የሚخልፍ فإن الله شديد العقاب الله سبحانه وتعالى ቅጣቱ ብርቱ የሆነ ጌታ ነውና ብርቱ የሆነ ቅጣት ይቀጣዋል ጀዋቡ እንግዲህ ይሄ علة الجواب ነው ያለው ወይም ደግሞ የመን ጀዋብ ወይ خبሯ ምሱ ነው ይሄ ዘግቶ ኢላው ዘግቶ ጀዋቡ ምንድነው እየተባለ የለም የሚሉ አሉ ይሄ ራሱ ነው የሚሉም አሉ አልአውላ كونه هذا ያለው ያለ التقدير اصله ምንድነው ብለናል من التقدير عدم التقدير ስለዚህ አላህ Subhanahu Wa Ta'ala عقابو በጣም ብርቱ ነው ማለት ይቀጣዋል ነው አላህንና ረሱሉን አለይሂ ሰላቱ ወሰለም ሙሻቃ የሚያደርግ እንግዲህ في الأنفال ነው ያለነው ذلك بأنهم شاقوا الله ورسوله ومن يشاكك الله بفكك ነው ምን ቀራው ዘላይ في سورة أخرى ደግሞ በምን እንቀራለን حشر ነው ማን ነው ላይ ያለው ይሄ አያ ومن يشاق الله ورسوله የለም ዘላይ ይሄ እንግዲህ አገባብ ምን ይባላል ተፈኑን ነው አንዳንዶቹ ምልስ ነገር ይኖራል ሌላ دليل يسفلقوا عموما تفنن في العبارة من حيث اللغة እንግዲህ ምን ይቻላል ادغامም ይቻላል ፈከል ادغامም ይቻላል አንዳንድ ጊዜ እኮ ادغامው ግድ የሚሆንበት ቦታ አለ አንዳንድ ጊዜ ደግሞ ፈኩ ምን የሚልበት ቦታ አለ ይሄ ግን ሁለቱም ምንድናቸው ይቻላሉ ذلكم ያችሁን فذوقوه كما سئل إلى الله سبحانه وتعالى وأن للكافرين እንግዲህ የዱንያ ሙዓጀል የሆነ ቅጣታችሁ ነው ከመሱት وأن للكافرين ለካዳኖች ደግሞ عذاب النار የእሳት የጀሃነም ቅጣት አላቸው በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ይዝትባቸዋል يا أيها الذين آمنوا እናንተ ያመናችሁ ሰዎች ወይ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala إذا لقيتم الذين كفروا እነዛን የካዱን ሰዎች ያገኛችኋቸው ጊዜ زحفا እንግዲህ زحف ማለት اصل المعنى ምን ማለት ነው ብለናል ሸባብ አንፋቀቅ ማለት እኮ ለዛ ብለው የሚፈስሩ አሉ متزاحفين بعضكم الى بعض ብለው ነው የሚፈስሩት ابن جرير እናንተም والتزاحف التداني والتقارب
የተቀራረባችሁ ሁናችሁ ያገኛችኋቸው ጊዜ فلا تولوهم الأدبار ጀርባዎቻችሁን አትስጧቸው فلا تولوهم أدباركم ነበር እንግዲህ አል ከዛ ከመضاف إليه عوض ልትሆን ጀርባ ሰጣችሁ አትሽሹ التولي فرار من الزحف ምንድነው ብለናል አይደል من الكبائر ነው የሚቆጠረው ስለዚህ እነዛን ካዳኖች እናንተም ወደ እነሱም ወደ እናንተ የተቀራረባችሁ ሁናችሁ ያገኛችኋቸው ጊዜ ጀርባ ሰጣችሁ እንዳትሸሹ እስቡቱ ወደፊትም በሰባት ያዛልዙሁ ሱራል ومن يولهم يومئذ دبره እዛን ጊዜ ጀርባ የሚሰጣቸው ለነሱ إلا متحرفا لقتال ግድያ ለማካሄድ ብሎ ዘንበል ያለ ሲቀር ተሐሪፍ منحرف ማለት ነው እንግዲህ የማዓሪክ ባለሙያዎች ያውቁታል ለምሳሌ ቂታል ያካሄድክ ነበር ያም ትጋደለው ጥላትህ ኃይለኛ ምሽግ ይዟል አንተ ደግሞ ልትጋለጥ ትችላለህ ቂታሉ ከጀመረ በኋላ ምን ታሳየዋለህ ተፊሩ منه ትሸሻለህ ለንሂዛም እኮ አይደለም አንደኛ አንተ ደህና ቦታ ለማግኘት ሁለተኛ እሱን ከዛ ከንትኑ ምን ለማድረግ ካለበት ከከለላው ለማውጣት እንደዚህ ያለ ሲቀር أو متحيزا إلى فئات وود بدن ود جماعة متقى سيقار متحيز مالت እንግዲህ منحاز እንግዲህ እዚህ ፈንጠር ብለ ብቻህን ነበርክ ወይስ ሁለት ሶስት ናችሁ ጥላት ፊት ለፊት እየተጋደልክ ነው ቅርብ ሌላ አስከሩል ሙስሊሚን አለ ጀይሹ እናቱ ጦር ወደዛ የሚጠጋ ሲቀር ከነዚህ ከሁለት ሐለት ሌላ ለጥላት ጀርባውን የሚሰጥ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala فقد باء بغضب من الله كالله بهنا ቁጣ ተመለሰ ይሃካል ومأواه جهنم የዚህ ሰውዬ መኖሪያው መመለሻውም جهنم ናት وبئس المصير መመለሻይቱ በጣም የከፋይ መመለሻ ሆነች በማለት الله سبحانه وتعالى يناغرال نا الآية هنا مطلقة وفي نفس السورة من يمتالنا تقييد يمتال እንግዲህ استثناء ያወጣው አንደኛ ለቂታል ቦታ ለመምረጥ متحرف ዘንበል የሚል ሲቀር ሁለተኛ ወደ ጓደኞቹ ለመጨመር የነያ ሲቀር ሌላ እንግዲህ ምንድነው የሚያረግ ሲቀር ይባላል عدد اكثر من ضعفي عدد المسلمين كهنا زهو في الانفال ላይ ነው የሚመጣው አያው ተውባ ላይ ነው زهو انفال ላይ ይቆል طيب እንግዲህ اول الاسلام አንድ ለ10 ነበርኩ አንድ ሙእሚን يثبت ل10 من الكفار الآن خفف الله عنكم وعلم أن فيكم ضعفا فإن يكن منكم 100 صابرة يغلبوا 200 وإن يكن منكم 1000 يغلبوا 2000 بإذن الله والله مع الصابرين እሱ እንግዲህ ተቀይዱ ይመጣልን ይሆናል አሁን እዚህ ላይ على الإطلاق ለስንት ከስንት አይሸሽም على كل الأحوال عدداቸውም ቀሊል ሆኖ እንግዲህ ሰባት ኑሯቸው ከሰበስ ቢበዙም እናቸንፋቸዋለን ካሉ የሚፈለገው እንግዲህ ማቸነፉ ስለሆነ እዛም ላይ ምን ማድረግ የለባቸውም ይላሉ መሸሽ የለባቸው عموما نسأل الله أن شجعنا على الكفار አሁን ነገር እኮ ቢላክስ ሆነ ያለው ኛዲናችን እንደዚህ ስንተው እንደ ልብስ አውጥተን ወደዛ ስንተው እነሱ የሚጀግኑ ይመስላሉ እኛ ደግሞ ምንል طيب فلم تقتلوهم إلى الله سبحانه وتعالى القدلاچواچوم ولكن الله قتلهم እነሱን የገደላቸው አላህ ነው እንግዲህ በእናንተ بحولكم وقوتكم አይደለም እንግዲህ እዛ በድር ላይ قتل 70 وأسر 70 አስራውም ላይ ትንሽ
لوم عتاب ወደፊት ይመጣል እዚህ ላይ ደግሞ ለውም ፊል መቅቱሊን እንግዲህ የከሌን ገደልኩ የመጣ ጊዜ አላህ Subhanahu Wa Ta'ala ይሄንን አያ አወረደ እናንተ بحولكم وقوتكم ማይነው ቁጥራችሁስ የት ይገናኛል ዝግጅታችሁስ የት ይገናኛል እኔ ነኝ የገደልኳቸው አስባብ الظفر አስባብ النصر አሟልቼ ለእናንተ አላህ ነው የገደላቸው አላህ Subhanahu Wa Ta'ala وما رميت الوروركم على درسكم ነው ውርዋሬ اذ رميت የወረወርክ ጊዜ ولكن الله رمى ያንን የወረወርከውን ያደረሰው እነሱ ዘንድ አላህ ነው ነገር ግን አላህ ነው የወረወረው እንግዲህ بعد الجبرية يستدلون بهذه الآية وهي دليل لأهل السنة والجماعة وليست دليلا لهم بل دليل حجة عليهم كونهم متخالف እንግዲህ እዛ አያ ላይ አላህ Subhanahu Wa Ta'ala ለነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ረሚንም አሰበተ ረሚንም ነፈይ እንደዛ እኮ ወማ ረመይተ ምን ይባላል ነፍይ ነው ኢዝ ረመይተስ ኢስባት ነው ስለዚህ ረም የሚባል ነገር ቢዳያና ኒሃያ አለ የነፈየው ኒሃያውን ኢሳል الرمي الى اعين الاعداء اما بدايه الرمي سببን ያሰበተው ነው ኢዝ ረመይተያ طيب ስለዚህ የወረወርክ ጊዜ አንተ አላደረስክም ያንን የወረወርከውን ነገር አላህ ነው Subhanahu Wa Ta'ala ያደረሰው وليبلي المؤمنين تفسير እንግዲህ የሚሉልን ሙእሚኖችን ሊያጣቅም አላህ Subhanahu Wa Ta'ala منه كسزند بلاء حسنا ውብ የሆነን ማጣቀም وليبلي لموكل ليمتحنم ተብሎ ይፈሰራል ሁሉንም ስለሚይዝ ቃል ان الله سميع عليم ሰሚና አዋቂ የሆነ ጌታ ነው በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ይናገራል እንግዲህ እዛ ቀድም እንደጀመርኩት አሪሽ ላይ ገቡና ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አዳራቸውን ዱዓ አደረጉ عندما اشتد الوطيس ايضا قتالو የተፋፋመም ጊዜ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዱዓቸው ላይ ነበሩ በጣም ግድያው ሲካሄድ ቀበضة من التراب እንግዲህ አፈር ዝግና አረጉና ያችን አፈር ምን አረጓት ወረወሯት ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እዛ እንግዲህ የወረወሯት ያንዲት ከፍ አፈር እኮ ናት እነዛ ሰዎች እንግዲህ አፋቸውም አፍንጫቸውም አይናቸውም ዘንድ ደረሰ በዛ የተነሳ አላህ Subhanahu Wa Ta'ala በዛ ሻገላቸውና ቁዋቸው ደከመ فمنح الله سبحانه وتعالى المؤمنين اكتافه እንግዲህ ያው ቀደም እንዳለው فضربوا فوق الأعناق وضربوا منهم كل بنان እንደዛ አረጋቸውና ይሄንን ያረከው የዛ ጊዜ ይሄን ስታረግ አንተ አይደለህም ያደረስከው አንተ ሰበብ አድርሰሃል ሰበቡን እንግዲህ ውጤታማ ያረግነው እኛ ነን በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ይናገራል ذلكم ያችሁ እንግዲህ ከአላህ ነው ይሄ ነስር ነው وان الله ሙሂኑ ከይዲል ካፊሪን የካዳኖችን ተንኮል አድካሚ አፍራሽ ነው ሙሂን እኛ ቂራአችን እንግዲህ بالتخفيف ሙሂኑ ከይዲል ካፊሪን ከዚህ ሌላ ምትቀራላችሁ قدم እንዳልነው ደግሞ በተድዒፍም የሚቀሩ አሉ ይላሉ ኢማሙ ወሸይኹ المفسرين ايضا ሙሂኑ ከይዲል ካፊሪን من التوحيد ይሄን ይረጃሉ ደግሞ ሳቸው ዘለ ከሙሂን አንን ያረጃሉ ሙሂንን ያረጃሉ نحن قراءتنا بالتخفيف እንግዲህ قراءه ያችኛውም ሰብዕያ ልትሆን ትችላለች على كل الاحوال فيما يتعلق باختياره القراءات تعليق يصافوا على تفسير ابن جرير الطبري زارجحبت ሁላ ላይ ምንድን ያረጉ ይሄንን ማለታቸው እሳቸው ይሄናሉ لكن القراءه كذا سبعيام ከሆነ ሰብዕያናት من العشرም ካለች እንደዛ ያሉ የጻፉ ሙዓሊቆች ይኖራሉ እሳቸው የሚያረጁህበትን ምክንያት ሲናገሩ ሙዳዓፉ ተክራረን ይመራል كلما كادوا
بالإسلام والمسلمين الله سبحانه وتعالى كيداቸውን ምን ያደርግባቸዋል ያፈርስባቸዋል ያደክምባቸዋል ማለትን ስለሚመራያ እኔ መይል ማረገው ኢላ ቂራአቲ ተضعيف المشدده ወደሷናው ይላል ስለዚህ አላህ Subhanahu Wa Ta'ala የካፊሮች የካዲያኖችን ተንኮል አድካሚና አፍራሽ ነው በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ይናገራል ان تستفتحوا ان تطلبوا الفتح ان تستقبلوا لهم يفسروا وكلاهما متقارب فتح بتفلقوا إلى المخاطبون كفار قريش ومشركوها فقد جاءكم الفتح فتح متواجهال بتجبات عيتاجهتا وإن تنتهوا بتكوتبوا بتكلكلوا دقموا بنيا كمكادنا ينيان باروج كمواقات بتكلكلوا فهو خير لكم لأن أنت بلاج أصنوا في الدنيا والآخرة إلى الله سبحانه وتعالى وإن تعودوا بتملسوا دقموا لمحاربة أوليائنا نعود إننا لنصرهم من نملس علن إن أنت نتقدروا يإننا أولياء الجبلاء إندهونوا مادرقاتنا إننا اندقموا علن بمالت الله سبحانه وتعالى إننا قرأ ولن تغني عنكم ከናንተ ተብቃቃችሁም ፊአቱኩም ቡድኖቻችሁ ጀማዓዎቻችሁ አያብቃቋችሁም ሸይአን ምንም አብቃቃትን አያብቃቋችሁም ወለው ከሱረት የናንተ ጀማዓ እናንተ ተመክታችሁ ጦርነት የምታካሂዱባቸው ጀማዓዎች ቢበዙ እንኳን ይላል አላህ Subhanahu Wa Ta'ala وأن الله مع المؤمنين الله سبحانه وتعالى ደግሞ معية خاصة بسوا منوت باروچو ጋር ማእመናኖች ጋር ነው بالنصر والعون والتأييد بمالت الله سبحانه وتعالى ينغرنا لنكون مؤمنين به وبجميع ما يجب الإيمان به ስለዚህ እንግዲህ ወደ በድር ሲዋጡ ትናንትም ያልኩት ሰውዬ በድር ላይ ሙሽሪኮችን የመራው ሰውዬ በተለይ ዱዓ አድርጎ ነበር ይባላል بعد الآثار ثبتت بسيرة لي يا الأثر غرب لا يسفل قوال إن يا أبو جهل ميبالو وكانوا هم يسمونه أبا الحكم لكن سمي بأبي جهل هنا يصدق التي متهوك وبسون اللهم أينا كان أفجر وأقطع للرحم وأتانا بما لا نعرف فأحنه الغداة عندنا بدر لهن عند زاريه هندو عرقو نبر يبالا እንደገና ደግሞ ያው በድርም ሲነጋ ቀኑ በድር የሚካሄድበት ቀን ሲደርስ اللهم اينا كان افجر واقطع للرحم واتانا بما لا نعرف فاحنه اليوم الغداتم اليوم بملو ስለዚህ ይሄ ዱዓ ምን ማለት ነው ያጀባ ፈረደን ሐቅ ያዘውን የበላይ አርግ ባጢል ያዘውን ደግሞ ምን አርግ ይያለ ነው የበታች አርጋ አጥፋው አለ الله سبحانه وتعالى من ملا ورده إن تستفتحوا فقد جاءكم الفتح بززوريانو بليلا رواية اللهم إن كان هذا هو الحق فأمطر علينا حجارة من السماء ملون بلو نبر يا الله سبحانه وتعالى عذابنا ورد باتشير طيب عموما نقديها الله سبحانه وتعالى يا الله أولياء محاربة ميادرك دائما من النوم يهون منهزم سلام يهون كالله جند لمهن متعر اللبن انجي يا الله عباد الله المؤمنين متناكل اندل اللبن آياوي مرال ونعود إلى تفسير الشيخ رحمه الله تعالى قوله تعالى إذ تستغيثون ربكم إلى آخر الآيات أي اذكروا نعمة الله عليكم يا الله انسقابنا انت لاي اوسو مالتنا لما قارب التقاؤكم بعدوكم بطلاتوچاچو እንግዲህ መገናኘታችሁ የቀረበ ጊዜ استغثتم بربكم وطلبتم منه ان يعينكم وينصركم እንዳግዛችሁ እንዲረዳችሁ ፈለጋችሁ فاستجاب لكم واغاثكم بعده امور በብዙ ነገሮች ምክንያት እንግዲህ አላህ استجابه ሰጣችሁ ለዱዓችሁ منها أن الله أمدكم ب1000 من الملائكة مردفين
أن يردف بعضهم بعضا تكتاتايوች ይሆን وما جعله الله أي إنزال الملائكة إلا بشرى أي لتستبشر بذلك نفوسكم ولتطمئن به قلوبكم وإلا فالنصر بيد الله ليس بكثرة عدد ولا عدد ቁጥር በመብዛት ዝግጅት እንግዲህ በመብዛቱ አይደለም إن الله عزيز لا يغالبه مغالب بل هو القهار الذي يخذل من بلغوا من الكثرة وقوة العدد والآلات ما بلغوا أنبركاكونا غالبوا السنة بذات بأسلحة بآلات يدرسوا تنقل مدرسوا من القوة نسون مياسافر يبتاج ميارك نتشنفوا ميارك الله سبحانه وتعالى حكيم حيث قدر الأمور بأسبابها ووضع الأشياء مواضعها ومن نصره واستجابته لدعائكم نانتن كما قزلنا دعاتشون دقم استجابة كما درقوا دقمه للتنيا أن أنزل عليكم نعاسا يغشيكم أي فيذهب ما في قلوبكم من الخوف والوجل قلباتشو يعلون فرات نامن الله يسوق دوان ويكون أمانة لكم وعلامة على النصر والطمأنينة قدي كتال لي انجلجا بزوج الزندال ومن ذلك سوستنيادك أنه أنزل عليكم من السماء مطرا ليطهركم به من الحدث والخبث حدث ينقدي جنابه منامن يالنو خبث وساوس الشيطان رجز الشيطان وساوسه وليطهركم به من وساوس الشيطان ورجزه من عطف يا انقدي وساوس رجز بوسوسان يفسروا في هذا الموضع سلازي يا لفظو كتلاي معناه كان عند بيون كذبا ومينا اندالو يتشالل معطف تبروا وليربط على قلوبكم أن يثبتها يربطون منالو ليثبتها يا جغناچو ነው የሚሉ እንግዲህ ያ ዝናቡ ሁሉ ተልቆ አለው ለነዛ ሁሉ ተባሉት ነገሮች በአጠቃላይ ሰበብ ሆነ فإن ثبات القلب أصل ثبات البدن ሰውየው ቀልቡ ካልሰበተ እኮ ሙሽኪል ነው በጣም ትልቅ ሙሽኪል طيب ويثبت به الأقدام فإن الأرض كانت سهلة دهسة እንዳለው የሚፈትሁም ይኖራሉ በበምን ጃይ ከራም ይሏሉ አልሙሂም ቅድም ያልኩት ሰህላ ማለት እንግዲህ ፍልክልክ ሲራግጡት እንግዲህ የሚንሸራተት ገር ዶሳ የድቡሽ ይላሉ ትንብክ ስትራግጥ እንደዛ ነበረ فلما نزل عليها المطر تلبدت تلبيد أسالفنا لكم يا شباب في الحج مناسك الحج يستوس قال لبدت رأسي بتلبيد بمار بمنامن هيك انتن እንዳይያዝ እንዳይንጨበረር ምን ያረጉታል በሆነ ነገር ያያይዙታል በህናም ሊሆን ይችላል ህናው እንኳን ብዙ አይቆይም ይባላል አሁንም ይሄ እንግዲህ ዝናብ የወረደበት ጊዜ ያ ምንሸራተት የነበረው እግር ወደ ውስጥ የሚያስገባ የነበረው ተያያዝ كأنه أرض صلب طيب وثبتت به الأقدام بها من النسخة وهي أولى الأرض من دنات انجلي يا شباب مع أن تأنيث كان يا حقيقيين وبايبات أرض في القرآن كله من هنا أنجال تذكرت بلنا سماء علينا انجلي منفطر بلو الله السماء بلنا علينا نمكاهم ببيت وثبتت به بها ملال نسخة با أولى السنة ومن ذلك أن الله أوحى إلى الملائكة أني معكم بالعون والنصر والتأييد فثبتوا الذين آمنوا أي ألقوا في قلوبهم وألهموهم الجراءة على عدوهم قدي قلباتቸው ውስጥ ثباتن እንግዲህ ጣሉላቸው አንዳንድ አሳሮች ሱቡቷን ማለት ነው እንደነገሯቸው እነዛ ጥላቶቻችሁ እኮ እንግዲህ አንዳንዶቹ አይተናል የሚሉ አሉ ፈረሶቻቸውም ነጭ እነሱም ነጭ ሆነው አይተናቸዋል ያሉ አሉ ያናገሯቸውም እንዳሉ بعض الآثار
ከተገናኘን እኮ ዝም ብለን ከመጣን አይቀር ብለው ነው እንጂ እነዚህ መሐመድ ግብረ አበሮች ጋር ሊቃ ጦርነት ከከፈት መሸሻችን እኮ አይቀርም እንሸሻለን ሲሉ ስለነበረ እንደዚህ ይያሉ ነው ብሎ መላእክቶቹ ለሷሃቦች ምን ያደርጓቸዋል ይነግሯቸዋል وهذا من تثبيت الملائكه للمؤمنين طيب المهم تفسير ابن جرير معي اي القوا في قلوبهم والهموهم الجراءه دفرت جغننتن معناته على عدوهم ورغبوهم في الجهاد وفضله جهاد እንግዲህ ብዙ فضل እንዳለው እና ይሄንን ቀልቦቻቸው ውስጥ እንግዲህ አስገቡላቸው سألقي في قلوب الذين كفروا الرعب الذي هو اعظم جند لكم عليه رعب እንግዲህ اعظم جند እሱ ነው ይሄ ዛሂር جند እኮ شباب በዛሂር ነው አቸንፋለሁ የሚለው ያ ግን ቀልብ ውስጥ رعب ከገባ طيب ዱረይድ ኢብኑ ሲመት እንዳለው እዛ ሆነን ዘመቻ ላይ ሲራው ላይ እኮ ብለናል አላችሁ እንግዲህ ግመሉንም ፍየሉንም አላህ ለገኒማ አዘጋጅቶታል በከብቱን ሁሉ ነገር እዛ ጦር ሜዳ መጣ አዲስ ጦር መሪ እና ዱረይድ ኢብኑ ሲመት የሚሉት የድሮ የጦር አበጋዝ ነው ይሰማል እዛ የሴቶች የህፃናቶች የግመል የፍየል ጫጫታ ሄት ቤት ነው ያለ ነው እኛ መንደር ነው እንደ ጦር ሜዳ አይደለም ያለሱ ገረመው ምን ሆነ ነው እስኪ ብሎ የጦር አበጋዙን ሲጠይቀው አይ ሰው ሁሉ እንዳይሸሽ ብዬ ነው ሚስቱ ልጁ ከብቱ ዝው ጎኑ ከሆነ ምን ያደርጋል ብዬ ነው አለ እንዲሰብት ብዬ ነው አለ አንተ ራይዳናል ቃይድ ማዕረካ ሳትሆን በግረኛ ነህ የሚሰብተው እኮ ውስጡ ሲሰብት ነው ፍርሃት ውስጥ የገባስ የሚያሰብተው ነገር ጭራሽ የለም የሚጠቅምህ እዚህ ቦታ ላይ الرجل وسيفه የሚዋጋን ሰው መሳሪያ ብቻ ሲዘህ ለሱ የሚፈልገውን ነገር አሟልተህ ነው እንጂ ይሄ አይሆንም ይሄንን ስርዓትህን ቀይር ቢለው ዱረይድ ኢብኑ ሲመት እንዲዘክር ስላልፈለገ ምን አላለም አልተቀበለው على كل الاحوال ይሄ ሰው እኮ አዕማ ነበር وشيخ كبير عاش اكثر من 100 سنه لكن قتل በማን ላይ ተገለዋል ብለናል አውጣስ ላይ ተገደል ሽማግሌም ቢሆን ሴትም ብትሆን ተንኮለኛ ከሆነ ጦር ካበረከተ ምን ይደረጋል ይገደል طيب على كل الاحوال شاهداችን رعب اكبر جند እሱ ነው እሱ ቀልብ ውስጥ ከገባ የያዝከውን ሁሉ ነገር ብትይዝ የምታገለግለው ነገር የለም ይሄንንም አላህ Subhanahu Wa Ta'ala رعبን ጥላቶቻችሁ ልብ ውስጥ በማስገባት አላህ እናንተን ነሰራችሁ አገዛችሁ ይሄንን አስተውሱ ነው فإن الله إذا ثبت المؤمنين وألقى الرعب في قلوب الكافرين لم يقدر الكافرون على الثبات لهم ومنحهم الله أكتافهم እንግዲህ منحهم هم እንግዲህ للمؤمنين مالتنا المفعول الأول أكتافهم أكتاف المشركين فاضربوا فوق الأعناق على الرقاب قدم ያልናቸውን ሁሉ እንግዲህ የሚያካትቱ ምን አሉሳቸው على الرقاب ይሄን ማጅራታቸውን ጫንቃቸውን ምቷቸው واضربوا منهم كل بنان أي مفصل ማጠፊያቸው بنان مفصل بنان أطراف وهذا خطاب እንግዲህ ሁለቱም ተዘክረዋል አልሙእሚኖችም ተዘክረዋል መላእክቶችም ተዘክረዋል طيب እና فضربوا ያለው ወደ ማን ይመለስ نعم إماله الشيخ رحمه الله إما للملائكة الذين أوحى الله إليهم اللهم بين هلالين صفوتان أن يثبتوا الذين آمنوا فيكون في ذلك دليل على أنهم باشروا القتال يوم بدر فاضربوا وده ملائكتنا ممن لسوا قال بدر لا እንግዲህ እንደተጋደሉ የአያ دليل ሊሆን ይችላል أو للمؤمنين فاضربوا ያለው واو لمؤمنوች ሊመለስ ነው يشجعهم الله ويعلمهم كيف يقتلون المشركين وأنهم لا يرحمونهم ማዘን እንደሌለባቸው አላህ Subhanahu Wa Ta'ala እንግዲህ ያላቸው ነው
ብለው እንግዲህ በሁለቱም ሄዱ አላ ኩል الأحوال ቃዒዳችንን እንግዲህ እናያለን ሁለት መርጂዕ الضمير አልፈው ለضمير ሲመጣ ቃዒዳው የሚሰጠን ምንድነው ብለናል ማኒዕ ከለለ ወደ አቅረቡ ይመለሳል አሁን አቅረቡ ማለት ነው መላእክት ነው ሙእሚን ነው አቅረቡ ልብ ብላችኋል መላእክቶች ናቸው አይደል አለኮ ፈሰቢቱ الذين ብሎ ምን ይላል አቆሳል እሱ ስላለ እንግዲህ አልሙእሚኒን ሁለቴ ተዘከሩ መጨረሻው ማመኑ የሚለው ነው ዑሙማን እንግዲህ መላእክቶች ናቸው በድር ላይ ተጋለዋል ብለው መላእክታ የገደለው ራሱ ከሌላው ይለይ ነበር بعض الصحابه ከተናገረው ለሄው ሰውየው ልገለው እየተከተልኩት የኔ ሰይፍ ሳይደርስ ራይቱ يندر راسه من جسم ራሱ ተቆርጦ ሲበራየውት ይላል ሱሐብ ማን መተውት ነው ጂ እንትና ምን ብለዋል ብለናል አባስ በድር ላይ እኮ ምን ሆነዋል አባስ ያለው ተማርከዋል የማረካቸው ረጁል الانصاري ቀሲር ነበር በጣም ነሂፍ የሆነ ደካማ እኔ ነኝ የማረኩት ሲል አባስ ምን አሉ አባስ እኮ በጣም ረጅም ግዙፍ ናቸው ማሻአላህ ናቸው ቀሚስ እንኳን አሳራ በድር ይልበስ ተብሎ ሲለበስ ያጀባ ፍሰህ እኮ ያለ ሐዲስ ነው የሚስማማቸው ቀሚስ ታጣ ለአባስ የሚበቃ ጀለብያ የለም ኢላ ቀሚስ ማን እዚህ ሙናፊቅ رأس المنافقين يوبي እሱም እንግዲህ ምንድነው ከአንነው ምንድነው የሚለው ቁርአኑ ያሸባ خشوب مسند በጣም እኮ ሲያያቸው ይገርማሉ واذا رايتهم تعجبك اجسامهم طيب የሱን ቀሚስ አምጥተው ሲያለብሱ ለአባስ ለከካል ለዛች ኮና ጀባብ ሲሞት የነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቀሚስ ምን ተደርጎለታል ተብሏል ለብሷል ኢብኑ ኡበይ لا ينفعه ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ለሙናፊቅ ወለታ እንዳይኖርባቸው ያችን አጎታቸውን ያለበሰውን ምን ለማድረግ ነው ብለዋል ምን ዲምን العلل ብዙ ሌሎችም ዒላዎች ቢያመጡ على كل الاحوال በምን ገብተን ነው ይሄን ያልነው ቂታል አካሂደዋል የሚሉ ሌሎች ደሊሎችም ስላሉ በድር ላይ ስለዚህ ለመላእክቶች መመለሱም እዚህ አያውም እንግዲህ ዶሚሩ ወደ እነሱ ይመለሳል ካልን እነዛንም አድላ ጨምረን መላእክቶች ተጋለዋል በድር ላይ እንላለን ነው وكذلك ሌላ ደሊል እንግዲህ ሰዎች معلش المؤمنون من البشر ያመታትን ከይፍያ ያቃሉ تعليمو ለማን መሆኑ ነው አውላው ለመላእክቶች መሆን መላእክቶች እንግዲህ ለዓዛብም ይላካሉ አላህ Subhanahu Wa Ta'ala ይፈል ማሻአ ነው እዛ በድር የመጡትን ሰዎች መላእክቶችን ሰይፍ ሲይዙ እሱ ያለው ነው እኮ የሚሆነው አለዛ ጅብሪልን ቢያዛቸው እኮ ራሱ ያሉበትን ቦታውን ምን ያረጋዋል አንዲት ክንፉ ጫፍ ብድግ አድርጎ እንግዲህ لا يدرسوا ስለዚህ على كل الاحوال ለሁሉም محتمل ነው ብለው ሄዱ ለመላእክቶች መሆኑ አሁን ያልናቸው አድላዎች ሊያረጅሑ ይችላሉ والعلم عند الله سبحانه وتعالى طيب ذلك لانهم شاقوا الله ورسوله اي حاربوهما وبارزوهما بالعداوه ومن يشاكك الله ورسوله فان الله شديد العقاب ومن عقابه تسليط اوليائه على اعدائه وتقتيلهم تسليط بالو كعطف እንግዲህ وتقتيلهم وتقتيل اعدائه ወይ ደግሞ على اعدائه وعلى تقتيلهم اولهم በዚህ በቅርቡ መታጠው ذلكم العذاب المذكور فذوقوه ايها المشاققون لله ورسوله عذابا معجلا አሁን እንግዲህ ቸኳላ የሆነ ቅጣት ሲሆን እዚሁ ዱንያ ላይ ቅመሱት ይሄን ቀትሉንና አስሩን وان للكافرين عذاب النار وفي هذه القصه من آيات الله العظيمة ما يدل على أن ما جاء به محمد صلى الله عليه وسلم رسول الله حق نلال حق نلال انت حق انه ملوه اللي نسخ
حق ملاله صواب السنو لأن خبرك نجم يعني حقا لن حق مل سنت نسخانه ያላችሁ አንድ ብቻ ስለዚህ አንድም ቢሆን ሶዋብ ከሆነ ምን እናደርገዋለን እሱን ነው የምንይዘው እንደዛ እኮ وفي هذه القصة نعم من آيات الله العظيمة في هذه القصة خبر مقدم ما مبتدا مؤخر في هذه القصة لمله يدل صلان علماء على أن ما جاء به محمد قد عنا تنسب الاسم وترفع الخبر على المنلو ما سمعانه جاء به محمد صلوانه رسول الله لمحمد ويناتنا ويعطف البيان حق أن من دنهم يهونوا يالنا خبرنهم يهون طيب منها أن الله وعدهم وعدا فأنجزهموه عندنا كذا وسط እንግዲህ ምን ረዳው ያው አላህ እንደሚረዳቸው ቃል ገብቷል ያንን ቃሉን የፈጸመላቸው መሆኑ ومنها ما قال الله تعالى قد كان لكم آية في فئتين التقتا فئة تقاتل في سبيل الله وأخرى كافرة يرونهم مثليهم رأي العين الآية ومضى في آل عمران ومنها فاستنوا إجابة دعوة الله للمؤمنين لما استغاثوه بما ذكره من الأسباب نزان أسبابوች እንግዲህ ያወሳቸውን እነሱን በመስጠት እንግዲህ مستجاب ማድረጉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይዘውት የመጡትና የሳቸው ሪሳላም ሐቅ ለመሆኑ የሁሉ አድላ ነው وفيها الاعتناء العظيم بحال عباده المؤمنين الله سبحانه وتعالى በጣም ከባድ ሆነ እንክብካቤ እንዳለውም አያው ውስጥ እንረዳለን بحال عباده المؤمنين وتقييد الأسباب التي بها ثبت إيمانهم وثبتت أقدامهم وزال عنهم المكروه والوساوس الشيطانية ومنها أن من لطف الله بعبده أن يسهل عليه طاعته وييسرها بأسباب داخلية وخارجية الله سبحانه وتعالى እንግዲህ ጣዓውን ካገራልህ በውስጣዊ ምክንያቶች ሆነ በውጫዊ الله سبحانه وتعالى ያዘነል መሆኑ ይታወቃል በዛው በጧዓህ ላይ اللهم اعني على ذكرك وشكرك وحسن عبادتك اياك ما قتل ينوربها وقوله يا ايها الذين امنوا الى اخر الايتين يأمر تعالى عباده المؤمنين بالشجاعة الإيمانية والقوة في امره ኢማናዊ በሆነ ጀግንነትና በአላህ አምር ላይ እንግዲህ አቆያዎች እንዲሆኑ ሙእሚኖችን ያዛል والسعي في جلب الأسباب المقوية للقلوب والأبدان نسل لمامتاتم እንግዲህ እንንቀሳቀስ ያዘዘን ነው ونهاهم عن الفرار إذا التقى الزحفان إذا التقى الجيشان فقال يا أيها الذين آمنوا إذا لقيتم الذين كفروا زحفا أي في صف القتال وتزاحف الرجال واقتراب بعضهم من بعض معنى المراد እንግዲህ ይሄ ነው اقتراب قالوا التزاحف التداني والتقارب لو فسروا لنا الإمام وشيخ المفسرين أيضا طيب فلا تولوهم الأدبار بل اثبتوا لقتالهم واصبروا على جلادهم نسم بمقاد الله مالتنا فإن في ذلك እናንተ እንግዲህ በመሰበራችሁ በመታገሳችሁ ምን ጥቅሞች አሉ ሊሉን ኑስራተን ሊዲንላህ ያላህን ዲን ማርዳት ማገዝ አለበት ወቁወተን لقلوب المؤمنين وارهابا للكافرين እነዚህ ስላሉ እዛ እንግዲህ ወሳኝ ቦታ ላይ ጀርባ ሰጣችሁ እንዳትሸሹ ومن يوليهم يومئذ دبره إلا متحرفا لقتال أو متحيزا إلى فئة فقد باء رجع بغضب من الله ومأواه أي مكروه مصيرهم بلو يفسروا له والمعنى متقارب جهنم وبئس المصير وهذا يدل أنه لنقدي وعد الله سبحانه وتعالى مذكره إمرال على أن الفرار من الزحف من غير عذر من أكبر الكبائر كما وردت بذلك الأحاديث الصحيحة علو مالتاچو ነው كما في صحيح البخاري مخرج مله 2766ኛ حديث في صحيح الامام البخاري ومسلم في صحيح مسلم 89ኛ حديث من حديث ابي هريره رضي الله تعالى عنه قال
قال رسول الله صلى الله عليه وسلم اجتنبوا السبع الموبقات وذكر منها التولي يوم الزحف دي البخاري لا يتذكروا مسلم لا يتذكروا والحديث متفق عليه وكما نص هنا على وعيده بهذا الوعيد الشديد فقد باء بغضب من الله ومأواه جهنم وبئس المصير ووعيد شديد ስለዚህ እንግዲህ من الكبائر بايون يقول وعيد يذكر منبر بلا عذر تولي يوم الزحف من الكبائر ومن أكبر الكبائر مهون نردالن كآية ومفهوم الآية أن المتحرف للقتال وهو الذي ينحرف من جهة إلى أخرى ليكون أمكن له في القتال قدي عليه بتأمن من متشون ديون وأنكال عدوه عدونا من قدي لما تكات اندم متشو فإنه لا بأس بذلك لأنه لم يولي دبوره فعرا فأون سلاث انقدي لما شايد لم جربا يستو وإنما ولى دبوره ليستعلي على عدوه أو يأتيه من محل يصيب فيه غرته أو ليخدعه بذلك والحرب من دين تابلوان قدي عندنا ندزانو يش الشيء مثلنا يعني انقدي هايلو دكما ሊያመልጥ ነው ብሎ እንግዲህ ወይ በጨበጣ ይዛል ብሎ ይመጣል ደፍቶ ይጠብቀውና ገፍላ ባልተዘጋጀበት በዛ እኮ ነው ሰበቡ ኻሊድ ኢብኑ ወሊድ ከሙዕታ ሷሃቦችን ይዞ የመጣው ሸባው ሚሞቲን ሙሐቀቅ ይላሉ ሙሐቀቅ ቢሆን እንኳን አይመጡም እነሱ አልሙሂም አባባላቸው እኮ እንግዲህ ኡመራኡ ረሱልላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም الثلاثه قتلوا كلهم ابن ማን ነው የመጀመሪያው ጃዕፈር الطيار ابن رواحه زيد بن ثابت زيد بن حارثة رضي الله عنهم جميعا الناس يقدلوا انقدي نبياتهم تقوموا أحد الأنصار راية المسلمين يازنا راية لا تسقط يازو سل أنت الزاو ياز يعني لست أهل الله مريت اندينكات يجالوهن مكبل سل فأخذها سيف من سيوف الله الزالي جيشون انقدي كاياير ميمناون ميسراون ميمنا قلبون كذا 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 رقنا مواجهة أدركو من جمر يا شباب انسحاب جمر كالسيال انسحاب ودهال الناس انقدي وجوه سكاير باتشو مدد متاتشو قالو بحالام كذلك سيششواتشون كان آي ودى ميدان دن وطالت مشيق لأسلك كأنه فر الناس مكو الله تشوروكو بزاية نسا انقدي ففتح عليكم نبياتين صلى الله عليه وسلم أخذ الراية كذا فأصيب وأخذها كذا فأخذها سيف من سيوف الله لنا ففتح عليه نتسان صحابوች በሰላም ይዞ ይደረሰ ስለዚህ ያም እንحيازنا የተባለው የኢብኑ ዑመርንም ቂሷ እንግዲህ አሳልፈን ይሆናል في بعد السنن ሐዲሳቸው እንኳን ያልተበተ ቢሆን عموما ይሄንን ለማድረግ ከሆነ ፊራራ ይባላል طيب أو غير ذلك من مقاصد المحاربين وأن المتحيز إلى فئة تمنعه وتعينه على قتال الكفار فإن ذلك جائز فإن كانت الفئة في العسكر الزوال لو مرزوا معركة وطرمدا وكونا فالأمر في هذا واضح وإن كانت الفئة في غير محل المعركة للابوتا كونا كانهزام المسلمين بين يدي الكافرين والتجائهم إلى بلد من بلدان المسلمين أو إلى عسكر آخر من عسكر المسلمين فقد ورد من آثار الصحابة ما يدل على أن هذا جائز مطلع لهم قد يهون يالنو يا خالد وكذلك ابن عمر عندهم هنا معركة هدين شيشتن مدينة سوندين فرتن تششقنكم من القصة ألفنا في أبي داود وغيره إننا نحن الفرارون الناتشون قد يهون نبياتنا صلى الله عليه وسلم الناقين إننا ساتشو مفردتنا النسمة بتعم مدفوك هنا نقروا بوجهنا ولا عندن تفعلن ليلا كتفرد دقمو أنتم الكرارون ودي فئاتاتشونين ودي فئاتاتشو ودي وندموچاچون حياز አርጋችሁና በሚቀጥለው ደግሞ ታባረራላችሁ አሏቸው ሐዲሱ ላይ እንኳን ምን ቢኖርበት كلام አለበት ተብሏል አልሙሂም እንደዚህ የሚሉ ቂሷዎች እንደሚቻል ይጠቁማሉ አሉ طيب ولعل هذا
أو يتبالوا يقيدوا بما إذا ظن المسلمون أن الانهزام أحمد عاقبة وأبقى عليهم طيب እንግዲህ እና አሁን ምን ቀይደው ባይሆን እንግዲህ ኒዛም ማድረግ አቂባው የሚመሰገነው እንደዛ ሲደረግና እኛም እንግዲህ ልንኖር የምንችለው ያን ስናረግ ነው ካሉ ነው አማ اذا ظنوا غلبتهم للكفار في ثباتهم لقتالهم فيبعد في هذه الحال أن تكون من الأحوال المرخص فيها لأنه على هذا لا يتصور الفرار المنهي عنه وهذه الآية مطلقة وسيأتي في آخر السورة تقييدها بالعدد يعلنونه في العبارة لأنه على هذا لا يتصور الفرار المنهي عنه ملو انجلي تنش لا يتصور إلا الفرار المنهي عنه بالطرونة ويم لأنه على هذا لا يتصور الفرار المنهي عنه ملو لما جمر أو علا بهن أو لأننا أصرحي هنا لنه الجرسنم ساعتاتين هدج نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم وصلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه أجمعين